جواب میکردی اویدی ماشین اکا آدمی باوری باشه، اکا ماشینای گارانتی باشن، پدویکو باشه، با درست بعد مقصد از دست نزنه نگیرش. هم بچه ها پیدا شده سالیان و هم خاطر خواهش میکنم اگر که کدمید که ماشین خر هسته بعدی لیپر میتونی چکا کنی ماشین بگیری از همین رقمایی که منوزی که چند باشه میگو بنویسی ننویسی. آن خاطر میتونی بعدی لیپر بخری. من حرکت میکنم که همه رو رکلامش کنم، یعنی که شخصایی که برارم درختان میمونن درختان مشکلی دارن که ماشیناشون رو میفروشن. بعضی ماشین بیزنس های بسیار بچه ها را دیپارتاtsiya کردن، مثلا با اومدگی و جای ایرسی رفتگی ماشین ها را یا خیلیش ووریم مسئول سپوری یا خیلیش که امکانیت نیافت و ووریم مسئول بسپوره و اون خاطر مشکلی در سرش آمد رسید امروز. متاسفانه خیلی زیغ میشیم که بچه ها هم خیلی مشکلات میدن، یعنی که اپلات شد کردن نتونستن. تو میگه خیلیش هم میلیون گریبسگی 500,000 سپورده که چیای دیپارتاتسیش کردن خیلی پراویرکور اختو میدونی ماشین مون با اون خود صاحباشون رو برگردوندن. از صاحبشو چکارش میکنه مجبور میشه همه فروشه. علیکم السلام و رحمت الله. الحمدلله برادر خوب هستی تنجی علا برکتون تی. اون خودی بچه ها بعدی لیپر با باوری میتونی شما چکار کنی همین ماشینی که ما مونده سادیم بخری شد. علا برکتون تی. بعد یک خانه دیگه فروشه بچه هم دیپارتاتسیا کرده گیان، یعنی که این چیزها را شخصایی که میخرن که شهروندی رسیه دارن یا که حجتاشون سازن یا که باوری دارن که از همون رایونی که قرار دارن دیپارتاتسیاشون رو میکنن. نرخ همون ماشین ها خطا نکنم 1,600,000 1,800,000 1,500,000 است، اما باید چکار کنیم باید را به نرخ ارزون داده شده صاحباشون. خدا شما را رحمت کنه. سلامات باشید. رحمت به خدمتتون. سلامات باشید دوبری چلویک. علا برکتون تیم. خودی دوستان مشکل البته کار کردن قطعی وقتی که تاکسی پارک ها مثال میگیم گرفتگیان در نام خودشون آدم های سومدار گرفتن 10 15 20 ماشین گرفتن در وقت سومداریشون در وقت تنجی بدنی روسیه بچه ها را ارنده دادن بعضش پدوی کوب دادن. امروز شده که در سرشون مشکلی آمدگیه، یعنی که بچه ها را بسیار دیپارتاتسیا کنه ویدوارین کردن ماشینو در دستشون موندگیان چیکار میکنن مجبور میشن که فروشنشو به اون برادران سلمان. در کجای باشی الله نگهبان. سلامت باشه. سلام رحمت خدا. در شهر کزن برادرها ما الحمدلله قطعی شرکت آغازمید یعنی که همکاری کردیم بسم الله 6 7 ماشین کار میکنیم، یعنی که از سر خدمت برمد بعد آهسته برای توصیه دادن یک توصیه دادن خیلی این خطر کلان داره در حالتی که اما آدم خدا نگهدار داره و خطا کنه انسانیت به خطا نمیشه. اگر که مشینکی کنه پریدیوت و بلوگ جواب سلامت باشه. الله برکتون ته و همون خاطر حرکت میکنه که ما رو به قدر امکان اوی سلامت بچه‌ای که ما را نگاه کرده شده همجا 13 کسی 20 کسی نگاه کنیم تلفن آیا من تماشا داره التماس دارم اکران تو 2 بار بچه‌لیک تو بزنی پروسان تا بزن کون تا بزنی بار 20 کسی دی بابا کای مسکو میرم بابا جان کای با مسکو میرم اگر میریم بگین
انشالله روزهای نزدیک اینم که 20 کسی کم تداریم اکرانتون تپروت داریم تلفن دو بارم تبزن اما نگاه داری کم تبزن دبو. سلام علیکم خوب هستی در شهر کزانم در کزان خیر موجین میره فهمیدم چولوریه خیر موجین احمق آخه چی نکردی نه اومدی ببینی من در تاجیکستان بودم گفتم بیو نه اومدی من اومدم اکا 15 روز شدم پریدم اومدم بچه‌ای که میخوایی که با من صحبت کنید در تلگرام من همین سیلکه افیر اپارتم بود روی پرامو یکم سوال باشه سوالتون هستی انشالله. دوشنبه کی رفتی؟ دینه پگای بابا جون در کجای در مسکو دوشنبه دینه صرف اومدم آخه برادر عزیز نمیدونم قد شما خیلی صحبت کنم همینجا 20 کس دیگه یا بودن یا یعنی که پاپیسی نیستن او هفته در تاجیکستان بودی اکا جمعه خانیده دیدیم تا مسجد کلانده سلامت باشی لو توک بله بله در نماز جمعه بودیم الحمدلله جمعه را در مسجد کلان خواندیم شکر پروردگار مسجد بهت بهترین است ولی من سیامکش کردگیم انشاءالله بچه هم تا نگاه کرده تلفن کو دارم تلفن دو بار بزنی علیکم السلام و رحمت الله و برکاته خوب هستید اینجا ممکن با نزدیکی تاجیکستان بریم موندم لایک سلامت باشی ممکن با انشاءالله روزهای نزدیک با تاجیکستان بریم برای کمی محچسبانی باید تاجیکستان بریم انشاءالله برادرو نگاه کنی همین رد نشه خصیص این همین تلفن نگاه داری که هم کدمی تازه تا تماشا داری داری هم تلفن اکران دو بار بچری که بزن های خیلی شما علیکم السلام و رحمت الله دو نفر زده ای انا خیلی رفتیم یک دو سه چهار بسم الله رفتیم سه نفر ای به بخدا بابا جون خیلی همیشه با پیش ایو این از زدم سلامت باشی برادرو خب 4 نفر این 20 نفر دیگه یا کیم دیگه دارن نمیدونم بخیل نشه برادر خب خفه نشه بابا جون با پیش نه خفه نمیشم سلامت باشی مسلم حاج ده ما یک 1000 سوم روزی کدوم نفسه در من 10,000 سوم روزی دخلم در کار بابا جون گفتم فهمیدم اگر تونین ده یاردم کنی نمیتونم پریویت سلام علیکم بچه ها همجا 23 نفر نستگی همین روی اکران نگه داره که در اون اکران تو دو بار بزنه 4 نفر زده عمدم کو 30 نفر شید بابا جون گانستر نه ما کم بچه توجکیم خب دوستانی من که باشه من در یک سومون در کار یاردم کو مالش یاردم میکنی نه که همین موی سر چسبانی آوردی اکا ارزانش کن از دیگر شرکت و انشالله نه اکی شرکت به شرکت خوب است حرکت میکنیم برادر حرکت میکنیم با یک خب همینجا بسیاری و شتگه کی باشن
گپ بین خودمون آدم باید چند زن داشته باشه. گران حقیقت همین سوال به خدا ای با یک چند زن داری چیکار داری شما؟ اکا موی سر چسبوندن شانسی مای برادران نگاه کنی همین شرکت آغوز میده از 4 طرف همین سر تا صورت بگی در واتساپ شون پارتوی و اتاش از نوع با وجود نشده است وابسته به کلی سر چقدر کلی هم قد نقشه میگه های یا بوری دیگه بگو تموم اکا یک زنه لوگوی دیونه دارم خیلی نکه اگه بر ما دینیم اما آدم باید یه زن داشته باشه جونمه سغیرها صاف شو خیال باشه شیرای نر همین شما حرمت عزت کنه برادر همینجا من نگاه کرده شدی به خاطر خدا نگاه هم قد میبینم 40 نفره هم تا تلفن کتی من تماشا داره در روی هم تلفن در روی اکران دو بار با هم کلیک بزنیم تا نه هم تا بزنی هم تا بزنی بار کو بزنم یه چند نفر میزنه آخه دهن همک برای سلام علیکم علیکم السلام گفته استم بزنه کو در روی اکران لایک بزنی اکو یک خزقی گابزنی بیا سازی خوبی اکای بابا جان الحمدلله غریب دختر الحمدلله خوب هستیم تینجیم الله برکتون تیم دیدی نمیزنم به اون خاطر خفه شدم در کار نیست هیچ که از خودمون نمونیم الحمدلله خوب هستیم برادران قندم سفر چلی کده خوب باس الله هدایت کن سلام علیکم علیکم السلام و رحمت الله و برکاته گفتی بابا حاجی میرزا زن بی زنه دو زنه صاحب زنه 5 زنه 3 زنه آفرین به مردی 4 زنه جواب نمیتی سلام علیکم گفتم برادر کو سلام علیکم گفتم برادر خب باس امین ای خیلی بیا گپی زیاد نزنم شری نری الله هدایت کنه روز قیامت وا میخونیم زدم لایک برادر سلامت باشی روز قیامت وا میخونیم من ترا دلیل نمیکنم گفتی همون گپا که ببینی و بسوزی بسیار بچه ها میگن که علیکم السلام میگن که تو چه دلیل چونه میکنی یا ببینن بسوزن با روز قیامت خدشون صحبت میکنیم بگی لایک سلامت باشی دو تلفن لایک بزنیم میشه و میشه یعنی که خیلی میزنی لایک این امی تلفن دیده این هم در روی اکران تون تا بزن چی میشه خودش لایک میشه بعد اینجا آدم وقت پیشوش میاد بیا زن تا قطعی مادرت فلان کنم بعد با میخریم باز من نمیدونم مرد هستی زن هستی روز قیامت انشالله صحبت میکنیم این سخنو هوای نیستم پریچوز که گاب نیست سلامت باشی روز قیامت صحبت میکنیم این اگر که تو مسلمان باشی نه که میدونم که در ایمان شک هسته اگر مسلمان باشی انشالله حال نه حال یا ممکن 2 روز بعد 1 ماه بعد 3 روز بعد با میگوی که من در همین یک پرامو افیر یک آدم دشنام کردم من هیچی نگفت انشالله میکوی من در همین دنیا میکوی که من ترا ببخشم تا در قیامت یعنی چی نشود در قیامت از گناه های من نگیری یا که ثوابات نتی مگر داشته باشی من ترا نمیبخشم انشالله و اون خاطر امجا می ایسته کمنتری از می ایسته تا روز قیامت انشالله
از ثوابات در میگیرم. خب به تشویش اوجی تاجیکستان رفتی، ای تاجیکستان آمدیم وارادار جا درسته ایم، تو به تشویش که من ترا ببخشم، همه را ببخشم لیچ نمیترا نمیبخشم. به اون خاطر من ترا اینم که کمینترت میسته. ایقا مردم فریب میکنی، این سوال و جواب ندارن. الله لعنت کنه فریبگار و تحمد شه محمد سیدوف. خیلی فهمیدی برادر جان؟ این بهترین دعا است برای مرد مسلمان. خوب الله هدایتون کنه انشالله. شما فکر نکنید که من برای دشمن شما زیغ نمیشم، زیغ میشم البته انشالله بدون که روز قیامت اوروی اوشش سنت اوچش چی ده. الله برکت بتیم مردیم بهترین. خب ترا تای دومی ترا با فکرم هم میگد برادر قیامت دوام میخریم انشالله. هم نگاه کنی کسی بد کرده باشه نه کرده باشه قیامت جواب میگه. من تشویش نیستم، همین انسان معقول نیست. یکی در آمده هی مردکو مادر زن چگونه داره، همین خیل حقارت ای بینی بر این زیبی مرد زبان درستی نیست. خب زنده باشی نوجیبه. من رکلم خود رفتم من مو چسباندم ولی قسم والله قسم فقط کدمید مو چسباندی برادر عزیز. خیال میکنم سکیکتون کردگی التماس احتیاط کنید داروش هوا وریم خیل خوب در کنی فلان بچت فلان. برادر جان تو کدمی هستی مسلمان هستی، یک کسی دیگه زنه خجون بیت. خوب السلام علیکم. و علیکم السلام برادر عزیز. خواهش میکنم در روی اکران دو بار بزنی چکار شوه تا همین کمتر پهن شوه نوار. خوب سلام علیکم و رحمت الله. علیکم السلام و رحمت الله. سوزی الحمدلله. ما میدونیم که تو کی اسم شریف دکازت کرد. شما پیروان اسم شریف باشه من با شما دیگه کار ندارم. برای وقتش مسلمان خیال میکنیم نیستم مسلمان چون این کارو نمیکنم. خب ما فهمیدیم شما که با شما بحث کردن این خودش جاهلی است، یعنی که با پیروان قنچق شما خطا قنچخه فکری منم است. خب برادر اول رو خوندن یادگیر بروی سخن برو. خب مالی این مرد بناموس. خب و نویسی دیلاتون خالی کنی دیلاتون خالی. موی صبر آمد آجی زنده باشیم. میگم اسم شریف حقارت نکنی، حرام میخوری هیچی گپ نبده. الله لعنت کنه حرام خوره و تهمتشه. من پیروی الله تو بابا جان چی الله تو پیروی شیطان. الله میدونه که پیروی که دیده سادم تو برادر دشنام کنی. سلام علیکم بابا جان. ستویتای کدن پرسد که کدن بعد موهات چوه تونوک برامد. اول ایمن 7 ماه اول 5 ماه دیگه انشالله غوث میشه. تاجیک باید بپره با بهشتی روی. خب ای پاتوی شیطانی هیچی ترا باور نمیکنه. مایلش آخی مردک ای خیل نمیشه راست. ای بابا جان جای کار لازم است، اکا جای کار ندارم دستگیری کن. فود سیتی برادر جان اگر پد مسکوا حجت داشته باشی انشالله با نمره کارخونه ما زنگ زنی من ترا صاحب جای کار کنم 120,000 اویله کن میتین انشالله. میگم خب دیل خالی که من زن هستم. الله هدایت میکنه که زن هستی مرد هستی. خوب برادر این پیروان قنچق بسیارن یا میدونم شو. ای برادر آدما نمیدونین گپای بیزیب نمیزنیم. من آچی را شروع میشناسم بهترین انسانه. پروردگار همه ما برای راست هدایت کنه. من دشنام کنن حقارت کنه. من یورا گفتم کو انشالله یا قطعی و پیرواشون هیچ چیزی نشه. زنده باشی خدمت خلق خدا نگهبان باشه. سلامت باشی. نرین کاری یودا میتونه نپریسین کار یورا. الله هدایتون کنه. همینجا بچه های هستن که موخ چسبانده باشن اگر در حقیقت باشن یک پیلوت مونه. السلام علیکم. علیکم السلام و رحمت الله. از خوجند بهترین هستی. سلامت باشی. کمال و شهلا بخشش هم تو را نصیحت کرده است. خب با خدا گناهگار میشن. افقارت نکنین آدم ای پیشی ندیدی اهمیت چونتی
امین همین مردی کثافت گوش نکنی. خب الله جزات بتیا به این اقراتات نخواه چه زن دختر بگی. الله هدایت چون کاری حاجی کامران چی شد؟ حاجی کامران در جنگ برادر یکم تره. خب خب تو امیر مرا فریب کردگی همش هست. تو امره این مرا فریب کردگی همون فریب کرده گوشم برای خودش گپ زنه. فریبش کردم خوبش کردم. الله هدایتش کنه. احمد و حسن. خب این احمد و یک است. من خودم مو چسباندم آجی نامرات دارم. اولی تلفن میکنم. زنده باشی سلامت باشی برادر. الله برکتان تیا. خب آجون یک برادر رفت موی چسبانی سر و روش ورم کرد. ای شما هم سر روتون ورم نه. اگر که شمال به تیه یکی دخنک بروید کم تر ورم میکنه. اما یک تبلت که میتینش 2 روز آبی تنش میره. یعنی که توالت میره تیز تیز. هیچ ضرر نداره. فقط گرم نگه داره. آجی یک پلازماش نکنم میشه آجی. نه پلازما ابیزت نه برادر بکن. پلازما بکنی شخصایی که مو چسبونده خواهش میکنم تبلت کاتون بخری. پلازما تو کنی. حاجی کامران جان جای پلی جمع کرده کسان ده ایزو بکش. الله لعنت کنه کسی سومی بگیزه پلش ده پدرش پیش پدرش بره. محمد سیدов غرمی بچه کو گاب زن گوش کنم. گاب زیستم کو. سلام علیکم اکا جون. هجوم اکا جون هجوم هست ملدیس. الله هدایتون کنه. الله هدایتون کنه. الله هدایتون کنه. اگر مردک میشیدین این حقارت نمیکردین تون همش ویدنه. پول مسجد چی شد؟ پول مسجد در مسجد یک بار برید رکعت نماز بخونه. من حیران میشم که همین شخصایی که نوشته خودیان شاید از نزدیک من ندیدین. من نمیگم از نزدیک من تیلویم. شاید که من نمیشناسن و خیال میکنم که از عذاب روز قیامت از قبر از تحمت از این حقارت و گناهایی که نوشته سودیان به خبر هستن. الله هدایتون کنه. حاجی جان ما موی تنوک شیدگیه میشه و همون را غفص بکنیم. بله میشه برادر جان. دوای بابا جان زنده باشی. بعد الله هدایت کنه با این سخن باتون. آمین. سلام علیکم اکا جان. وضعیت مسکو چشکل وضعیت مسکو بگیم معتدل بین دهه در حالتی حجت آدمی که من دینه با کزن اومده من یگون تا تفسیه نمیتیم چرز کزن چرز مسکو به کدمه ایواتن اومدنی پروستو کزن تنجتره نسبت دیگر جو بچه ها گذشته سودیم بچه میخواد من دیدم که کم اکا منش کردن جواب شدن کامنت در اکا مکتی دار کن برانس مترو در چی مترو لوبلینا برادر. اما آدمایی که اخبارات میکنن به فکرم سرسون سجده را دیدگی نیست. اگر آدم الله هدایت نکنه یعنی که نماز وقتی آدم از حرام خوری از دزدی از حقارت از زنا دور نکنه در ایمان و شک است. خب سلام بابا جان 80 خب الحمدلله کو قسم خور حرام نخورده. الله لعنت کنه حرام خوره و تهمت شه. اگر من خورده باشم الله لعنتم کنه و همچنین تهمت شه. خداوند همتون نگهبان باشه. تاجیکستان در شام شد ماشاءالله. شیطانی نکنین همه جا راید رفته شده التماس احتیاط کنین بیام. من شیطانی ندارم میگم که شخصانی به دکومین سوابو نگشته شده است. شخصانی به دکومین البته در مشکلی هستند. فهمو اکا ادرسو تا یا بار بگو. مترو لوبلینو کراسنودارسکی 66 корпус. مترو لوبلینو کراسنودارسکی 66 корпус. مترو لوبلینو کراسنودارسکی 66 корпус. یا رقم کارخانه مامو
حجامه باباجان 88 در یوتیوب بزن میبره رقمم اهمیت نده نه الله هدایت کن. خب سلام برو علیکم السلام و رحمتون. وقت داری آجی بیگه تلفن کنم؟ بله بله برادر زنگ زنی انشالله من بعد افیر لایک بزنی مردم الله هدایت همه حقارت نکنن. خب اکوازی الله برکتی. خوب اکا جون من سود شدگی میتونم رفته در پاسپورتم پیچت دیپورت زدگی هستن نیستن. من یک پوبلیش نگفتنی نیستم برادرو. هست شخصی که تا 3 سال اگر دیپارتاسیا بود تا 3 سال اگر دیپارتاسیا کدمه که باشه یعنی که هست راهاش که میاریم تو ایتنه که بجو افیциال نه میکشوین زیلیونی میشوه میای پتن میکنی جا میشه در کارت بعد سو میسپاری هستن راهاش اما خواندن یادگیر مایلش با هم خاطر اکی یک پوبلیش نمیگه مردم همش دروغ های آدمای دکومندور گرداندگم به دکومنت هم گذشت همش ایو نصیب بیلیت گیر بزن بیا آجی کدام اقرات کن نخوانش انشالله دیگه اقرات نمیکنم کارش ندارم. سلام علیکم بابا جان صوت خوبی الحمدلله خوب تنج یه بچه هم مشینیکی را با سر کردی الله لعنت کنه مشینیک و تحمچه گلو این یک شیطان خودش الله لعنت کنه همون شیطان و تحمچه رمضان. خب بهترین دعا ما یکم یک پادپیس شک نمیدونم کدام برادر یاد دادگی با هم خاطر اویری نمیگیم کسی شیطان های مشینیکی میکنه الله لعنتش کنه. بابا جون آدمای در ریست غلطیدگی چی میشه اولشون راستیش ریسترش نمیدونم ریسترش چی میشه برادر عزیز من نمیفهمم. پروستو ویدوارینی شخصانی که تا 3 سال دیپارتاسیا هستند همین شخصا رو الحمدلله برادرها هستن افیциال نه میکشوین تو میوی اما یعنی که نگه نیستم نمیسپاره شما پاسپورتتون روان میکنی برادر شما رو میکشویه میپره میوی پتن میکنی جابجا میشه بعد شما را انشالله سومتون میگیره سوم کلان نیسته. در حالتی اگر شما را وقتی که ای سری سمالوت بگردونم یعنی که اگر امیگه ما را دروغ برماده وقتی که شما را اول پس حجتون میسپرن میکشوین زیلیون میکنن میپره بیا ایروپور بگردونن نیک بلیت اخته سوم بلیت هم میتین با هم خاطر هستن راهاش کدمیت که هم خیلی هستی در وطن یکون خشتوار باشه به کارخونه ما را رویشته با منه انشالله قچون صحبت میکنیم پیشکی سوم نسپاره پیشکی سومو نفتی با هم خاطر پیشکی بونگی که سومو دوده من کشوی نیا میگم که ای شما پاسپورت میگیرن میکشوین در دوام 1 ماه کشوده میشود کارتوام محکم کن من در مسکو کارتوات محکم کرده باشه آدم هم هست کارتواتون میکشویه آدم هم هست کارتواتون میکشویه همین کارخونه من بیام من از در کزنم به مسکو را بیام انشالله خون نمیره نویس نمیره نویس برادر عزیز نام را نگه نی شما را چخیل بفهمونم من حاضر نام را میمونم التماس فقط بگه که از نام بابا جان 88 خب حاضر کمتر آدم بسیار شواخی در این اکران 2 بار بزنی همین اکران نگه هم داره که اینم خیلی لازم تلفن تماشا کرستی اینم که تماشا کرسته که در اکران 2 بار بزنی آدم بسیار تا شما من نام را نشون تیم یا بار نشون تیم خب پول مسجد خوردی سگ الله لعنت کنه کسی تو پول مسجد خوره و تمیشه بلیت مسکو تاجیکستان сколько стоит نمیدونم. خب گیساکوی ما چیزیلی خانچوق خم آدم شما یک پیروش هستیم ما خانچوق نیستیم ما غیبت نمیکنیم. سلام علیکم موجی اگر علوش کرده باشی به درک بیابان چی میشود نگه کنید برادر عزیز کدام علوش کردگی هستی ما شما را گارانتی داده نمیتونیم برای که پیچت فالس نمیگرفتن ای چشم نمیگرفتن وقتی بسیار تکنولوژی همیو پیش رفتگی میبرویه هر نفری که ما پیش ما میه ما نام نویس میکنیم چیش میگیریم
دنیاش هم میگیریم، در دوام 1 ماه میکشیمش. وقتی زنگ زدیم محمدشاه دولتشاه مهم نیست کی است نامت اکا جان فلان چسلا بلیت بخر بیو، شما رو ای ونوکова یا ای دمدید میگیریم، میری در سخر و پتین متین تا میکنی جا با جا میکنی، بعد سوی ما رو میکنی. با هم خاطر اکا بابا جان چانسم سکیت کم میکنن چرا برادر شوی. با هم خاطر برادر عزیز من از رقم میمونم، سکرین شاتش کنی، سکرین شات کنی. السلام علیکم از نام بابا جان 88 از نام بابا جان 88 بگی خوب تمام. حتی حاجی معروف چی با بوی نشید نمیدونم نموندنش خامچوق تو نامی سمالیوت سوز گفتن یادگی خاک شما هم خیلی هستی بابا جان 88 چکریات تمام شدن چکری خریب بیم هست تای برادر جمشید آلیموف برادر همینجا قریب 150 نفریم. خواهش میکنم در روی اکران دو بار بزنیده آدم بسیار شما من شما را نام رمانم بابا جان چسنی سمالیات داری пересадка волос бародаро пересадка волос вобаста ай кали сартон ай 70-140 ай аммо ай номи бобоҷон 88 гуфтана фаромӯш накунед илтимос. Салом алейкум акай бобоҷон я додар 17 лай бо 17 солаи ба як бачаи 8 сола расид дар душанбе бо роҳи пул бироварданаш мешавад. ман ҳеҷ чизро намефаҳмам бародар. пересадка всё готово там? Хорошо, хорошо. не депорти ма тамом шуда. Депорт тамом шуда боша ба ҳамон паспорти оригиналат биё. Ну паспорти нав ки ба ҳамон ному фамилия оригиналат биё. кал аз пули масҷид сар зади не аз пули меҳнати ҳалоли худам. аз номи ман гап зан мегӯй. яъне ки аз номи ман гап зане то шуморо скидка кунанд. ака чӣ ҳол дорӣ? алҳамдулилло бародар хуб ҳастем. бачаҳое ки депортатсия ҳастӣ, бачаҳое ки видварени ҳастӣ, яъне ки ба воситаи то 3 сола маҳкам шудагӣ мегӯм ҳастай роҳш мекушоянд. яъне ки вақте ки шумо пешакӣ сум наметӣ, агар дар тоҷикистон бошӣ ягон хештавор то корхонаи бобоҷон 88 хоҳӣ мекунӣ, қатим суҳбат мекуна. яъне ки даниё тамам мегирам дар давоми 1 моҳ официально мекушем байраи Узбекистону Беларус ҷин официально зелёниш мекунем, занг мезанем акай мисол мегем Муслиҳиддин фалон числа билет биги биё миёй мегирем аэропорт мерай документ пакумента мекунӣ 100%, баъд пули бародаро меспорӣ. Салом ака аз Ҳисор. Алейкум салом. ном оригинал мешавад. Ну то есть як хелош мисоли гап бобоҷон нависагиай паспорт чалиш мекунад ҷамшедиш мекунад то ай ҷа бигзара ин мазар ия да назар дорам. номи асосиет ки дар ҳамон аввал буд ҳамая да назар дорам. бобоҷон мӯи сар баъди 20 сол маган поли мереза рост боша не аввалаш парвардигор як амрай хуб бародаро ҳамҷа 100 нафаре охи ман мегӯм номра нишон битим дар рӯи экран ду бор аввал бизанед то ҳамин лайк бисёр шава мардум бисёртар шавам будурам ҳар замон такрор накунам манам монда мешавам бародаро. салом ака аз Ҳисор. алейкум салом акаҷон. номера монен ака охи ҳозир фаҳмидам ҳамҷа одам бисёр шава ҳамҷа як лайка шумо ба худо зуртон мебия бепулай дар рӯи лайка чӣ хел мезанед дар рӯи экранот ду бор бизанем телефон дар дастонай инам телефон дар дастонай нигаҳ кунед дар рӯи экран ду бор бизане лайк мешава одам бисёртар шава ман номера монам чикор кунам бо дар шаҳри Екатеринбург пас валас пересадка дар Екатеринбург ба наздикӣ иншалло бародаро мекушоем дар Екатеринбург 20 соли дига мон мебинад бас Абдулла Исаев сағиро соф шух ҳаст. чира нишон метим рақамое ки барои бинависе аз номи бобоҷон 88 ака айма сурок надора мешава не бародаро то ман гуфтам то 3 сола ай 3 сол ус не ҳозираша ҳами бояд 200-300 нафар биёран то 3 сола ҳами пули патена гирифта мешава абрад намедунам дӯсти худо бобоҷон дар картаи ман 1000 рубл парто питани бихарам баъди эфир иншалло. сола хуй не 5 солара намеша ай сайҷалол ҷун ман адои ту шудам. биёй бародаро шӯхии хеле гапҳои безер назанед. нӯшагирам сайҷалолам ай шуморам ки охи безор кард қатъиан май аллоҳ қасам аз ҳамон духтаре ки дар ҳамон склад ҳам кор шид
کارهای در اوجا هستن. او چیزایی که ما داریم، یعنی که اگر اون زنها را ما براریم، گناههای مادرای تاجیک هم براریم، شو ما چقدر پس میشه. بیاید سی که نمیدونی نگی، خواهش میکنم. حاجی همون احمقا گپای ویرو می نویسن نخون. شما حرکت دارم نخونم شو اکا چی گپا ایجاده چی خیلی نومیر میپرده برای بابا جان یگون دکتر جلوتکا نیست مسکو در شناس بچه خودمون هسته. بابا جان برادر هسته. خب برای جلوتکا را کامیرا مینم برای جلوتکا نشون میتن. اوجی برادر 2 روز شید در Сахарова экзамен нагзаште чокни мекуя совети мумин пиров ҳастан бародаром албатта маблағ мегиран экзаменшна туғрӣ мекунанд. ака ичзое ҳастан ки бародар я экран да бугӯ қавта мекунанд аммо ҳастай аммо ҷои кори ман биё ман ҳастай бачаҳо нишонтон метиҳем. минат намекунам мо бисёр бачаҳоро кӯмак мекунем аммо дар ҳамин экран бигем бо ҳамин 4 тоҷики хидмо бо мерава мефурӯшанд меан қаврон мекунанд. салому алайкум ҳиҷомаи хуб доранд нав рафтем маъқул шид бо аксия дора равен. ҳаким муҳиддинов саломат бошед бародари азиз ягон камдӣ боша ҳиҷомаи мо бахшиш. خب برادر یگان استоматология ارزان در کره هست. استоматология هم هست همش داریم برادر. همین چی ساحه داکومنتاسیا تیب برای جینخونی همه چیز همین من خودم میدونم اما همین چیزا رو من پوبلیک گفته نمیتونم. بعضی برادر از پس اکران میکنم برای کی با همین شتا دست خون میخونیم. بابا جان اشاره دکتر گریجه هسته؟ بله هسته. دکتر گریجه ش میدونم برادر. احتیاط باشه. امی قطو بگم من حجامگرم گریجه را حجامه فایده نمیکنه. حجامه فایده نمیکنه. التماس حالت گریجه میشه. اپراسیون حجامه نکنه. فهمتون نکنن کسی برای سون بیا والله قسم این فایده نمیکنه برادر. احتیاط باشه. دکتری چخیر مو مراجعت کنیم کجا بریم؟ همین نمره رقم کارخونه ما را بدونید 937 733 93 93 937 793 937 733 93 93 نویسید در واتساپ. من ان شاء الله دکترا را همش میفهمونم شما را. چیکار تو کنم با ما نشان تو بدیم. ما یک لحظه برادر عزیز اکی یک لایک نمیزنی اخی برادر خنده. از من رقم میمونم از یک لحظه از بی رقم بیارم. خب اکی بابا جان چی گپه ایجاده خیلی نمر میتی نمر برای پیرسات کوالاس نمر برای بابا جان 88 این همی رقم دیده شده. این برادرو همجا 94 کسی 100 کسی این ها 904 604 85 70 همین اسکرین شات کنی همین اسکرین شات کنی برادرو همین 85 70 کو اسکرین شات کنی همین اسکرین شات کنی یا نویسش در جو برادرو همین اسکرین شات کرده پس اسکرین شات کرد پلوس مونادم ابرادش کن. خب موی سر برادرو این ویدیو چی گیریم نمو چورنی. خب همو انویدی رم گرفته میتونیم ای چورنی برادرو یعنی کی هست برادری الحمدلله کارگری با قوت است حاضرش گرفته ایستاده است. خب همون نمره دیده در همونجا برادرو بنویسه از نوع بابا جان 88 موی سر برادرو عزیز وابسته کلی سرای حاضر جراحی رفته ایستاده. خب الله برکتون چه نگاه کنی برادرو از نوع بابا جان از نشان تو میدیم.
Как идет работа? Нормально. Один этап или два? Один этап, два, да? Это первый этап? Полностью, да? برادر عزیز حالتی حرکت کار یعنی که موی سرچت کنی موهای خودت نریخت نه نمیریزم برادر باز نشانتون میدیم ترسی مشتی глаза закрывать пациента глаза закройте какой-нибудь не نمیریزم برادر عزیز جراحی رفتست глаза с кем-то закроем хорошо вот так все اینا برادر در همینجا من کار میکنم یعنی در سالش که در شرکت آغازیت همه شهراشون میریم رکلامشون میکنیم کلمه موش ریخته که بیا بچسبون ریخته شدن بیا برقرارش میکنن پای نمیشل برادران کند نباتی من الله برکتون کرد رحمت برای دستگیریتون بسیار بله البته یک اخبار میبره اما الحمدلله نمره نویسه کما نمره از اینجا مونده بودم سکرین شات خود با میگم برادر اینجا سکرین شاتش کنی خواهش میکنم اینا اوستش میگردونو نمره سکرین شات کنی ها این اینجا این دیده 904 604 85 70 از نومی بابا جان 88 بگی نه خوب برای دپارتاسیا ده همین نمر مراجعه کنیم نه در این رقم فقط بنویسه که نمر بابا جان بنویس بعد این نمر بابا جان می نویسه برای دپارتاسیا بگو که نمر بابا جان اینه ها خوب 904 604 85 70 اسکرین شات کردی برادرم که بگردونمش طرف خودم خوب خوب جونمی رنگ زیلینسکی توفتی شوکات باشه زیلینسکی حالا شده زیلینسکی پرزیدنت اوکراین میگه خب بالای سرتون کردین ای بالای سرم چی کردین پیست که کردین برادر عزیز بابا جون دکتر ژلوتکا نمره 85 70 زنگ زنیم نه شما در اون چی کنی دکتر ژلوتکا بگی برای اوزی در مو رقم نویسی بابا جون خیلی معروف کو نمیدونم بابا جون دکتر ایلیوس پیش خطای نه ایمان کم تر یک 20 چند درون نگم یا 100 متر دوره بانیسای دکتر ایلیوسوف بهاد انسان خوبه اکا بچه مهنتی ماشاءالله سلامت باشه برادر بچه‌هایی که در مقصد من مینت نمیکنم منم کارهای وزمین بسیار کردم در حیات در امیر روسیه کارهای مقصد غرج دیوزی استرویکا بیچورو کامین میچینن یعنی سنگ میچینن استرویکا کار میکنن آخه میفهمم اما هستم برادری که الحمدلله دکتری دندانم در اینجا از دکتری ژلوتکا گرده در جراحی تمام نیامد دکترامو هست الحمدلله بالنیسوها داریم همین تاجیک‌ها چایخونه ها هستن وخد چیکار کنیم برادر من خودم دخترم فیل شدم قطعی همین الحمدلله کار کرده استم شکر پروردگار میگه چی با که اول موی سرتن که موی سرم اولی 5 ماه گه چند سوم موی میکنن دیپورت اکه سومش صبر دایجا من مو سوما گفته نمیتونم چند سوم داوی میکنم بابا جان یک بیوای سه کودکتی
به خونه و در بیا یک زبار کنیم کمی هم باشد کمک کنیم خیرات میشه. مایلی همون کارخونه چی رقم کارخونه نویسه انشالله کمکشون کنیم به قدر امکان انشالله. نمره دپارتاس خوی میکنه نمره همون رپارت و اکا ده همین رقم نویسه برادرو بعد این رقم ما را میتید صحبت میکنیم برادر چیکار تو کنم من آدم در پیش مای با اون خاطر رقم ما را موندم. همین گریجه در تجیک یگون جو نموند توابت چه نفهمی چی نیافتن مسئله گریجه هستن پروفسور با قوت از دیجا انشالله. تو یک دزد شیطانی الله لعنت کنه دزد شیطان و تحملشه. سلام علیکم علیکم السلام و رحمت خدا که بابا جان کنی نمره همون آخه خواهد 20 بارش نشان میتیم برادر آخی چیکار اینها پروست از نامی بابا جان 88 بگه اینها برادر عزیز دیپورت میکشو یکو کنی نمروش این همین رقم نویسیم بگه که از نامی بابا جان 88 نمره بابا جان 88 ته چیکار تو کنم با آخی چیکار تو کنم برادر عزیز دیپورت تو 3 ساله را میکشه برادر اکا اولی موی سر غوث میشه بله اولی 5 ماه دیگه برادر وازی هم غوث خشروش ده الحمدلله اولی 5 ماه دیگه برادر اولی غوث میشه ایویفش با برمده است. سلام علیکم سوزی اکا در کجا باشه آباد باشه شیری نر تاجیک سلامت باشه جاوید برادر اکا امی موی سر چند سوم میچسبونم برادر امی رقمی که نشان داده استادم سرتونه از 4 طرف صورت بگیری سرتونه از 4 طرف صورت بگیری و در همین رقمای 85 70 در واتساپ شروع کنی ایتاش از نامی بابا جان 88 سلام بگی شما را انشالله نرخنامه تا میگم و 20,000 ارزون میکنم چیکار کنم ای مردک خوب همین بابا جان غم نتین آخه چیکار کنم با همه سوالش جواب میدم زنگ نزنه التماس نویسید برای که زمانوکش بسیاره 5 ساله را نمیکشویم برادر 5 ساله را برادر جان نمیکشویم بکار زحمت نمیکشویم بچم اواریا در غلطی ده الله مشکلی تا حسن کنه زلفیره در کجا اکا بابا جان خدا نگهبان باشد اسلام دین خیرو ای طویل در سلام گفت علیکش سلام و رحمت خدا سلام بگو کند زنه سلامت باشی در پیتر هست ای بله برادر همین صورت رو کنی بگه ما در فلان شهر سنت پتربورگ اوفا کازان دبی ازبکستان در مسکو در مترو نیکراسوفکا و مترو بلاروسکی یاردم شما در کار مایلیش نصرت و مادر جان زنگ زنی کلوگا علیکم سلام سلام علیکم سلام علیکم شما طویل درگین ها اکا نه من از چیم برادری عزیز ای غرم از ناحیه رشت اما تاجیکم نوسیبیرس در نوسیبیرس ندارم برادر قند برادر چکری آمد چکری نواز من از زنگ زدم و افیر کشتم نواری چکری هم میپرتم در اینستاگرام با بجان شده است بدروی انشالله چکری بیای بخره مترو لوبلنو نمیتونم اکا زنگ زده زلفیره این همین رقم مادر جان میمونم خمی غلطه غم داده 20 بار میگم ده همین از نام بابا جان 88 زنگ زنه بگه کی نمره بابا جان 88 بگو اینها دیگه کنی دیده استی این 904 604 85 70 ده همین زنگ زنه نه بسی خوب اینون بابا جان خدمت موی سر خدمت چی پرابلم داره نمره بابا جان 88 چیکار کنم اکا بابا جان پلازما نکنی غوث نمیشه نه برادر جان پلازما ابیزاتی نباید کنی عظمت پلازما باید کنی نمره را چند سومه اکا چکری نمیدونم مال چند سومه نو یوزینه در واتساپ پارتوکتای سودیان چکری آمدگی اکی گفت که ایتاریکستان 50 کیلو چکری زدیم چکری انشالله با مانتاج میکنیم میپارتم نمره 904 604 85 70 از نام بابا جان 88 بگی با چکار تو کنم آخه ای دوستای عزیز این چی هست که نام ریخته بنویسه آخه شما بنویسه نام ریخته من بعد مینویسی میگم تو رحمت که بابا سلامت باشی
دهنم بخدا قاپ شد. چای هم نیست که از چای بخورم. من حاضر کش شدم. گوش میکنم جعفر. واتساپ تونی. مادری عزیز شما تاجیک هستی؟ حالا مشکل آسان کنی نگفته سودم که 904 604 85 70 از نام بابا جان 88 بگی نمری بابا جان بنویسیم میتین تو. نه سر در نمیکنه بابا جون سر در نمیکنه در همون نمرات زنگ میشوه گپ زد شدن اس ام اس کنی خواهش میکنم اس ام اس کنی. سلام جواب ته اسپید نکردم جاویدون چی نوشته بدی بابا جون دو رقم اوفا هم همینه بله در همه شهرشون رقمشو همین است. بعد یا شما را نپراوید میکنن اوفا کازان دبی جایی که باشه میگه فلان آدرس بره بله همین یک رقم دارن. بابا جون در همین روسیه زیغ نمیشی زیغ میشه البته برای که من 15 روزی در وطن بودم. وطن دیگر است به خدا من خودم 3 سال شد نرفته بودم وطن رفتم یک 15 روز ایستادم وطن دیگه شدگه راستی دیگه کل نمیگین. راستی دیگه کل نمیگین بله کل دیگه نگی بچو ای به خیلی آدم مهدور کل میگوی. سلام علیکم سربلند باشی سلامت باشی ابراهیم و مهردین. الله برکتون تیار رحمت برای حرمت که میگه بابا جان نسبت سنیکرز چی گفتنی سنیکرز را الله هدایت کنه. یک خواهری تاجیک البته از رمق انسانگری برمده است که دیگه که ملت هم نگیم از گیجو هست به در هم تیک توک میبخشه همه فرماش را بیزیب کرده البته میبخشه خواهر است خدا ببخشمو اما پیشوی بری کلانش نشان داده در همین تیک توک هم در همه جا جزیر کره گشته شده. سینیکیز چرا من نوارایش دارم که یعنی که خودم رفتیم خپیدیم شو همراه برادرو خیلی کارای بیزید میکردن اگر وارا پرتم آبروی زنی تاجیک پس میشه برای ما برای تاجیک نیستیم ما را دیگه ملت ها تماشا میکنند یعنی کامنتری ما را پیرواد میکنن با هم خاطر نواراش به خاطر خدا سطر کردم چی به همورا مسئلهش نمیبینن بچه های تاجیک آخه بچه تاجیک چی ببینه و یکون تایوه کارگری مقامانده باشه بیچاره بزننش برای عریضه شو کنن لط بکشتنش برای ترمشینن در حقش دعا میکنه این کاری مقامات این کاری پاسپورت و کنسولی باید بگیرن رویش کنن البته همچنین یا باید توقع نیست بسیاری ها رنگ زنه غیبت نکنیم شو جوای اورا مثال بگیم جزیر کرده استن حتی خاک تاجیک به زبان تاجیکی گپ زدم در لوبلینو میشناسم 5 6 تاشکی حتی تن فروشی میکنن ساعتی یک ساعتش 2000 یعنی خدا ببخشه شو خواهرا را با میگفتیم بچه های تاجیک نبیاین که ما را میفروشن با کیتای خوخیز میکنن با آذربایجان خوخیز میکنن با ازبک با قرقیز با ارمیان خوخیز میکنن ساعت شو 2000 این سه است که من هوایی گم نزدستم این یعنی که فقط دلیل یک لیمچه در بدوزین تاجیکستان رویش کنین تمام این پیش بود این حالت ها بودن اما هم بچه ها را متاسفانه بردن شنوندن لط کوب شو کردن یعنی باورم زن فرزند دارن هم بچه های کمی کارو را زنیمت میکنه باورم فهمیدن در کار باورم میبرن میشونن نه من نه شما یگون تاشو با هم سیمه همه را یک لقمه هم برده نمیتونیم یک خیلی 1000 روبلش رو کنیم من میفهمم این ناموس تاجیکی است من لیچ نمیدونم من بسیار در تیراتور لوبلینو جزیر میدونم حتی میدونم در تیراتور لوبلینو دیسکاتیکا های هستن که متاسفانه بچه های گمراه شده دخترای گمراه شده ای سهر تا بگه بچه ها کار میکنن شب ده همونجا تنس میکنن و پولش میجیخن حتی یک چایخانه بود یک بنام چایخانه دیسکاتیک بود در این پد مسکو حتی دخترها را پاسپورتاش را گرفته بودن
یعنی قطعی بچه های دیگه میلت تنس میکنن سومشو میچخن قطعی همون صاحبی زویدینی که توجیک بود سوم پاپالا میکنن اگر با خوخیز میکنن با سومی زیوتاشو میدودن ما یاد اخترش رفته گرفته بودیم پارینا حوزی نمیدونم همجا کار میکنه نمیکنه یعنی دخته با من مراجعت کرد شکایت کرده بود رفتیم برادر من لیچ نخدم سه چهار کس رفتیم یاد بچه ها قطعی گرفتیم دختر تاجیکستان رو کردیم الحمدلله چیکار کنیم برادر بعضی چیزایی هست که ما بسیار چیزا میبینیم بسیار چیزا میبینیم که در اکران گفتهشون نمیشه و اون خاطر یعنی به خاطر چی بگم که پیش یک گاو میزدی هم تاجیک خودت میدیدی تو دیگه ملت تو تماشا میکنن پیرواد میکنن بعد خنوم زنی تاجیک بچه های تاجیک پس میشون و زنگ زدیم یک دختر برداشت میدونم آخه یک دخترک هیده ایجا شما بنویسه که نمری بابا جان بتیم اپای زلفیره نویسه من شما را گفتم زنگ نزنید شما نویسه نمری بابا جان میتین تو فهمیده سودی با اون خاطر دخترها هستن میگم ما دیگه شهر دیم شما مادر بگی نمری بابا جان سیاره میشناسی یک دختر بینمودی وحدتی فقط رقص میکنه تن فروشی میکنه میشناسی میگه که ازم جان غایبوف الله شاید که من ایت در اینترنت بسیار میبینم شون نامش رو نمیدونم فقط دعا که الله هدایت میکنه ما هم فرزند داریم خواهر داریم همچنین نشم و دیدی همون چیزای غجده همون دخترای جزیر میشون همه را بچه تاجیک میکنه همینه بچه تاجیک میکنه من قطعش خوب کنم دیگریش خوب میکنه فاندش میکنه هم تا خوب کرده هم دستا دیگر به همون یعنی که بگیم مردهای گوناگون عادت میکنه بعد میشه فاحشه همه من میکنم شما میکنی یک کسی دیگه میکنه و هم خاطر ما اگر نکنیم خواهر قطعش زینو دیگری نه همون دفته خیلی نمیشه اگر گوش را بکشیم چیکار کنیم خواهر نکی کورا متاسفانه دائم میرای سه چهار تا دام تریتوریا دختر تاجیک و بچه تاجیک میجمونن بعد با عرق و وینو میشرم ساعت 4 سحر میشه باید چیکار کنن باید برام خوف کرد بعد خوخیز میکنن خداوند همه ما رو هدایت کنه خداوند همه ما رو هدایت ماشینا خیلی ان ماشینا 4 5 نموده ماشین چند پول برادر ایا میلیون بولان از افیر کشتم رقمش در کامنتر هم میمونم همین افیری من خاموشید رقمش صاحبی ماشین در کامنتر همین افیر بدروی میویش انشالله این همین خیلی است هیچ سوی هستن که ما بسیار پستی بلندی را میبینیم متاسفانه یورا در اکرام به خاطر پس نشیدن نام میلت به خاطر پس نشیدن نام تاجیک ما نمیگیم شو نمیمونیم شو نواراشونا اگر برای پرس موتور بگیم والله قسم میخورم یک یک نوارای داریم از همین خواهر و برادرای تاجیک به حیاگی و بیرهگی و کارهای غیر قانونی میکنن که نام ملت تاجیک پس میشه و نمیمونیم شو بعدا من خودم حجامگر مساج میکنم مثلا میگه مردم میان وقتی حجامه پشت مساج میکنی میخوای بانک میمونی بچه 21 ساله 22 ساله در پرای همجاش کورچه زدگیه خی او کورچه را گرفتی تو قصاب نباشی تو باغ در کار نکنی سه و نو پوچه کنی او کورچه را برای چی گرفته بچه 21 ساله میگه برای سمازش کته آخه تو چیکارگری تو کشتنی میان تو میزنن بس سر راه خم بر کار بیو هیچ که کار نداره او کورچه را گرفتی باید یگان کس استفاده بری با اون خاطر برادرو این حالت های خطرناکی هستن که بعضی بچه های مو خطا میکنن و اشتباه میکنن زکونه نمیدونم بعد ملیسای رسمی قپش نککای اسنوانی وقتی وای سرش میکنه این خراب میکنه کسی حجت داری سر تخم حجت نشون تی برای که حاضر نمیفهمی همین پلیتی که روازی نه شما نمیدونیم چی گپ رفته است نامی تاجیک بد کرده است همین ملت روس خیال که منم دوستشو میدارم نه دوستشو نمیدارم اما چیکار کنیم که حاضر زندگیمو در همین روسیه است اما دستگیری میکنیم به خاطر آب روی تاجیک برداشتن برای چی بگم که نگفتنم بهتره زبان در دهان پاسبانی سر برادر یک نقطه بس است اگر شعور است و هم خاطر حالت های بیزیب هست حالت های بگیم خطا میکردگی جوانای خودم خیلی بسیارن حاضر مخ چسبانده شدن سلام علیکم سلام بله رؤوف برادر عزیز از دم جای مخ چسبونیم در همونجا ما رکلام کردیم کو با چی گویم برادر خندم این همه خیلی برادر
ما را حرکت میکنیم نومی توجیک او گرچند من شهروندی روسیه ام، گرچند اولادای من شهروندی روسیه ام، اما این معنایی نداره که باید من میلت ما فراموش کنم، باید یاردم نکنم. نه، تا وقت جون دارم برای میلتم، برای وطنم، برای توجیک بدن انشاءالله خدمت میکنم. البته در بین شخصای ما کمک میکنیم، هستن ابلاهایی که بلگدر نه پست بلندی میگن که او را اهمیت نمیتیم. موی سرچسبانی تولیچینش همه راز خودش قطعی چانس میشه و دیگران رفتن ما هم میرویم نام تمخیر نوشتگی ببینه که برادر وابسته از کلی سرای چقدر است، یعنی ایستراتیقش در همین رقمشون از 4 طرف سرتون از صورت گیره پرتوی نشون بدی، یعنی که میبینن چقدر سو میشه. بعد بنویسه از نوم بابا جانش داداش تو شما را 20000 سکیت کنن، بعد انشالله نرخ نواشو میگم. فکر کردم زلنسکی با تاجیکی گپ زدش. شوخی کردم. سلامت باشی. با چی بگم؟ خیلی خیال منه به همه سوالا جواب دادم برادر عزیز این نرم. سلامت باشی. گرچند سختی ها هست باید ما تاجیکی بدن فراموش نکنیم. و خدا هیچ کس غم تاجیک به غیر تاجیک نمیخوره. اگر که یک جمعه در یک واگن در یگان چقر یگان مستر یک تاجیک باشه میگوی تاجیک خمه دیرد میشه میبروی. همین ایچی تیار میشه. همین موی سر برادر عزیز از پس سرت میچینن موهای پس سرت ریشه قطع، یعنی یا تمیمنان یا تمیگیرن یا تمیمنان یا تمیگیرن و همه در پیش میشونن میبروین. بعد خیلی کال بدیم نشیدیم خدا. ندادم گفتن نمیتونیم ما دیگه شهر بریم. سلام سر خودت چند پول شد؟ سر من 140,000 شد، اما به پول کدنش بخوره رکلامش میکنم. بابا جون بعد این موی سرچسبانی بالی چینی دوره نه هر ماه یک بار در سرت پلازما ای دست خون میگیرن دارو تیار میکنن دم جا بس سوزنی میدک و کول میکنن تمام دیگه نداره چیلی چینی پیچینی. یعنی حدیث هست اویدی این مسئله اویدی مسئله موی سرچسبانی، یعنی که اگر که از خود انسان در خود انسان گرفته چسبوندن، یعنی در حالتی که یک صحابه بینیش میشکنه طوری بینیش میشکنه امیه ای نقره میگیرن میمونن، وقتی که میموننش بو میکنه بعدا میگن ای پیغمبر صلی الله علیه و میگه ای تیلو میموننش، یعنی که در حالت عذر داشتن، یعنی که تو موی سر داری همین خیلی پروردگار مادرزاد همین خیلی باید همین خیلی بستی دیگرش کنی، یعنی در شکلی اینا مثال میگم که قاشای من همین خیلن اگر من در مابین یا قاش بچسبونم اوج در حسن دادگی پروردگار تغییرات میشه و این حرام است، اجازت نیست، ممکن است در اسلام. وقتی که با سبب های نرسایی ویتامین یا که یگان ضرر دادن موی سر همین خیمیکتی رسی همه را بسیار کل کدگه، وقتی تو موی سرت میریزه و بعد از خود در خود میمونی این اجازت. البته یعنی حاجی میرزا هم یک شیخ افغانستان من گرفتم در همین در این کانال پارتگین بدروی ببینید نویسم مکه جان وقت باشه. چند ماه پلازما میکنی؟ 5 ماه 4 ماه برادر، یعنی که هر ماه یک بار. چند بار پلازما میکنی؟ جواب دادم نه من اویدی دستگیری و کمک به همدیگر در مسافری میگوی. نه آخی مسلمان برادر مسلمان ای پیغمبر خدا صلی الله علیه و میگه المسلم اخو المسلم، تغری مسلمان برادر مسلمان ای باید کمک نکنی، باید تاجیک خود در همجا بم بره، تاجیک خود در همجا جزیر شوه. مثال که یک کس زنگ میزنه یا ازبک یا آذربایجان که ای برات امی واش تاجیک در مرگ لیجیده در همون مرگ میگه تو کمکش نمیکنی، از برای خدا گپ زن. اگر که یک بلوگری داغستانی یا که آذربایجان بعضی خواهرای یا برادری هستن که بلوگری تاجیک به قبل نمیکنن یگان مشکلی میغلطه در بلوگری چچن داغستانی میبرن، بعد او بلوگر میگه بود برات تاجیکی ولی سیستر از تاجیکستان
нуждается такой, яъне ки ба кӯмак ниёз дорад мардуми тоҷик дар ҷое. Баъд менависанд блогерҳои тоҷик мирдиянд, яъне ки дар ҳамин ҳолати ҳозир суҳбат кардани ман 1 соат қад шумоам 10 касе менависанд. баъзеша имконият баъд ҷавоб гуфтан дорам, баъзеша наметавонам. яъне ки мо номус менамоем тоҷики худро бояд дастгирӣ кунем. ҳамин ман дар назар дорам. ман кани нақл кунем тона метавонем буд карда. ман кани нақл кунем тона ки вай номер мега валлоҳ надорем. ӯ духтара ки Зулфира апаҷон, ҳозир ман иншоалло ӯ духтарак дар пеши ман ҳозир ман худам айси менависам. Просто 1-3 аломати саволиш роҳе ки тамом. Рост мега. ҳаққа якум. алайкум салом ва раҳмат. Ба ҳам хотир бояд тоҷика дастгирӣ кунӣ. Новобаста гандаҳам, хубам, миннатдор мешаванд, намешаванд, бояд тоҷики мо дар ягон ҷо хор нашавад. мо алҳамдулиллоҳ миллати бо фарҳанг ва як таърихи бузург дорем, история дорем. ба қадри тоҷик бирасед, ба қадри ватан бирасед. валлоҳ қасам ман ҳамин як чанд рӯз пеш дар Тоҷикистон будам, дар масҷиди Мехкалон намози шома хундем. вақте азон шид, қори қироат кард, як қироати ширин кард, масҷид пур. аллоҳ шоҳид ки ин айрӯ шайтонӣ, кунлесӣ хеле нест. аз барои худо мегӯм. просто гирья кардам. гирья барои ширин хондани овози қори не, ба хотири ободии ватан. бибин аз Россия саркардагӣ то дигар давлатҳо озоду обод нестанд. ҷанг, ҷанҷол, ягон проблема доранд. масҷидо кушодагӣ, намоз табухон, бизнеста пеш бибар. ман гирён шидам ки алҳамдулиллоҳ 3 сол шина будам, имрӯз дар ватани худам дурмадам. бибин обод аст. ҷамъара дар масҷиди Қатар, дар масҷиди калонтарини хундем. салому алайкум ҳоҷи бобо, инсони хуб ҳастем, шуморо саломат бошед. яъне ки аз барои худо гирён шидам, барое ки ободем. ба ҳам хотир бибинед давраи COVID-19 шид, давраи карантин. ҳама пари Тоҷикистон рафт. туғри на Эрон рафтем, на Ӯзбекистон, на Қазоқистон, на Озарбойҷон. ҳама пеши падару модар гирехтем. ҳамин касал уҷа рафтем, бимиремам дар ватан бимирем. ё ки ҳамин навбанав Путин 1 сол пеш, 2 сол пеш мобилизация, яъне ки барои ҷанг эълон кард. кадме шаҳрванди Тоҷикистон буд, пари Тоҷикистон рафт. яъне ки шаҳрванди Россия буд, тоҷик буд, Тоҷикистон рафтем ку гирехтем. яъне ки ватан обод аст. бояд ба худо ба қадри ватан, ба қадри тоҷик бирасем. ин аз барои худо мегӯм, аз таҳти дил мегӯм. бобоҷон дандон там соз кун, красавчик, гапи надорам. саломат бош. иншалло мекунем. Москва барем, дандоном соз мекунем. ба ҳам хотир ба худо қасам мегӯм ки медонам бачаҳо байни пасти баландӣ мешавад, ниблагадар нибачаҳорам дорем, аммо ба ҳама ин нигаҳ накарда бояд ба қадрш бирасем. мега ҳеҷ кас нестахта насиҳат кунад, одамгарӣ надорад. Фатима Шодиева боз такрор мекунам, дар як моҳ 5 ман официально дар ягон ҷо нанавиштагим ки ман мардуми тоҷика бояд кӯмак кунам. блогерам, ҳиҷомагарам, духтурам, ина буда иҷа кор дурмадам қатъи духтуро. агар 50 модар ё ки бародар муроҷиат кунанд, ҳамчун як бародари кӯмаккун, аз 50 нафар 1 нафарша имконият биём 20 рубли ирсӣ кӯмак кунам ё аз инҷа борша бигирам дар ҳамҷо, алҳамдулиллоҳ мегӯм. ҳеҷ кас боз мегӯм миннатдор намешавад, аммо ман тоҷики худам намепартам хор шавад. дидум кӯмак мекунам, надидум худо бубахша. бо ҳастанд шербачаҳое мекунанд. салому алайкум ҳоҷи бобо, инсони хуб ҳастед, шуморо ба пеш ҳама вақт раднӯ, саломат бошед. ба ҳам хотир ман комментариҳо ҳамата мехонам, фикр накунед ки хубша намехонам, бадша мехонам, хеле ба ҳамаша мехонам, ҳаракат мекунам. ба ҳам хотир бародаро ҳама вақт сарҷамъ бошем, якҷоя бошем. қадиме дар шаҳри Казане бародаро ман ҳастам, яъне ки ҳозираша дар ҳамиҷа биёе ба хотири худо кӯмакту кунам, ба нархи арзон моҳи 60 соат бичаспонам. тамом. акаҷон вой одам наметак ки номери шуморо мега ай эфир пурс. ман шуморо гуфта истодам ки алек 3-4 аломати савол да ҳамон шахсое ки мехосте ки номрим набиёве да ҳамон ватсапи ҳама 3-4 аломати савол роҳӣ кунед. ҳозир ман телефон ай дастш мегирам, қадми аломати савол гирифта роҳӣ карда номрои худам мепартовам, ба хати ту суҳбат мекунем иншааллоҳ. ҳеҷ нанависем, просто аломати савол роҳӣ кардан бигирем.
хуб, Аллоҳ нигаҳбон, ту ягон камбудӣ боша, пастибландӣ боша, ба хотири Худо бубахшӣ. Ҳамаата ба хотири Аллоҳ дӯст дорам. Ассалому алайкум ва раҳматуллоҳ.